نن چی کلا شیطان پختنو کی چستا بخاری کی لیکلی تو رو رزان لک سوڑی لٹاوی بیا دا عمر مطالق چی شیط سگڑی وڈی وائی دا ابو بکر مطالق چی شیط سگڑی وڈی وائی حوالت تالا دا بخاری در کئی پتا کی ایمان نشتا چی تو ورطای چی بخاری زمن کتاب نلے او دا یقینی خبر دا بخاری زمن کتاب مسلم زمن کتاب نسائی زمن کتاب ابن ماجہ زمن کتاب او زمن خبر پکشتا زمن خبر پکشتا روغ خبر پکشتا دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحیح احادیث پکشتا صحیح خبر خوچی او سڑے کلم ماتا او شیطانی کہی یو سڑے چھ زما پکور کی بیماری جوڑوی آغا بنے نانوے خبر ماں تا ٹک گئی چھ زما اعتماد پیدا کی نانوے خبر با ٹک گئی چھ زما اعتماد پیدا کی یوی خبری کی بگڑ بڑ گئی نو دا زما کتاب نہ دے شیعگان دی پکلک ہو گنو واوی بخاری مسلم ابو داود ترمیزی نسائی ابن ماجہ تباری نشپوری تفاسیر دا چکی تبو نشیدی دا ایران کی لکلی شیدی بخارا سمرقند نشاپور ترمز نسا دا طول علاقے پا فارس کے شکل دا دنم فارس ہو او دا عمر فاروق رضی اللہ تعالی عنہ پا زمانہ کی فتح شو دا سچی لکلی شوی دی ایران کی لکلی شوی کتابون استا دی خو زما خبر پکشتا کما خبر چی زما دا خبر نخلافی اغستا خبر ہے زکا چی کتاب دا چا دے استا دے شیا دا چا کور نراغلے وے استا کور نراغلے وے چا لکلے وے استا سڑی لکلے وے دا چی سمر محدثین دی دا دا نسب پا اعتبار سرا مجوسی و نسل دی سوک دی تا دیو گو رستا غٹ غٹ کتابونا دانا چیز گو را پا دی کور کے لئے جائے موضوع بارا خبری چوکاوری لہ امام بخاری دا برد زبا نوسے رہے دا چا برد زبا مجوسی رہے دا امام بخاری پلار یا نکا متعلق دا رزی چی دے مسلمان شوئے دے نسب دے مجوسیان ہو دے خو محققین دا وئی چی دغو خلقو ایمان راوڑے ہو برا برا دن خبر پٹاوا نن چکل پا روایاتو کی منگ آگا روایات گورو چی ابو بکر رضی اللہ تعالی عنہ یاد عبداللہ ابن مسعود متعلق بخاری دا عبداللہ ابن مسعود متعلق وئی چی دا قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس نمنلو او دخبل کتاب نبیش لولو نوچی یو آیت نمنی مسلمان وی دا صحابو باندے دا چل چل کے فتوی چی لگی دلی دی منگ تا دین اندازہ لگی چی دا خلقو کی گر بڑھو